الا. هيٺ ڄر مٿي مڃر هو وري ڪنڌيء ۾ ڪنول ترن هيٺ ڄر مٿي مڃر ڪنڌيء ۾ ڪنول ترن جڏهن وري واهوندن تڏهن ڪينجهر پيو کٿوري ٿئي ميان. ادا سائين ڄام تماچي ننگر ٺٽي جو حاڪم ڪينجهر ڍنڍ تي اچي شڪار ڪرڻ لاء موسم بهار ۾ ڪينجهر ڍنڍ جو عالم اهڙو جو شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه چوي ٿو ته هو ڪينجهر ٻول الا هيٺ جر مٿي مڃر وري ڪنڌيء ۾ پيا ڪنول ترن. جڏهن وري واهوندن ته ڪينجهر پيو کٿوري ٿئي. هيٺ ڄر مٿي مڃر ڪنڌيء ۾، وري پاسي ۾ وڻراء. اچي وڃي وچ ۾ تماچيء جي ساء. جڏهن لڳي اتر وان تڏهن ڪينجهر پيو هينڊورو ٿئي. اها ڄام تماچي ٻيڙيء جي هينڊوري ۾ لڏندو اچي مڇيء جو شڪار ڪندو اچي ڪنڌيء ۾ وري هرڻن جو شڪار ڪندو موج وٺندو اچي موسم بهار جي اچي ڪي جهونپڙن کان لنگهيو جتي مهاڻا جهونپڙا اڏي رهندا ها. ان جي ٻيڙي اتان لنگهي ته ڄام تماچي ڇا ڏسي ٿو ته هڪڙو شعاع ٿيو حسن جو پرتو پيو اهڙو هڪڙو اجالو ڏسڻ ۾ آيو ڄام تماچي سمجهيو ته ڪنڌي تي ڪٿي باهه لڳي آهي جو هيڏو شعاع ڇا جو ٿيو پنهنجي ماڻهن کي ڪامورن کي چوڻ لڳو ته ڪينجهر ۾ ڪينجهر ۾ باهه ٻري ٻيلي هيڏي ويل ڪيان. ڄام تماچي سمجهيو ته ڪٿي باهه لڳي آهي. ڪينجهر ۾ باهه ٻري هيڏي ويل ڪيان. ناهي تجلو تارن جو ناهي شمس سوا. پر جڏهن لٿو پاند مئا ته مر مرڪن مڇي واريون ميان. ڪامورن چيو ته هيء مهاڻن جي نينگري آهي جنهن جو نالو نوري آهي ان جي حسن جو پرتو آهي ڄام صاحب هي ڪٿي باهه ڪونه لڳي آهي. ڄام صاحب ڪامورن کي حڪم ڪيو ته ٻيڙي ڪنڌيء تي وٺي هل. ڪنڌيء تي ٻيڙي آئي مهاڻن وٽ اچي ڄام صاحب رهيو ۽ ڄام صاحب سڀني کي حڪم ڪيائين ته مان سڀني جي سلامي وٺندوس اچو هتي. مهاڻن جو ڪهڙو حال هو؟ مهاڻن جا ڪهڙا ويس وڳا ڇا هو؟ ڀٽائي گهوٽ فرمائي ٿو ته گند جني جي گوڏ ۾ هو جنهن جا پاٻوڙا پوشاڪ هو. گند جني جي گوڏ ۾ جنهن جا پاٻوڙا پوشاڪ هاڻي انهيء جي اوطاق ڏس راجا ريجهي آيو هو. گند جني جي گوڏ ۾ وري مٿن تي موڙيون. اچن پيون سنڀوڙيون سمي جي سلام تي گند جني جي گوڏ ۾ هو هو ڙي الا. ڄام تماچي مهاڻن کان سڱ گهريو. مهاڻا وڏا خوش ٿيا. سڱ قبول ڪيو ۽ ڄام تماچي اتي ماڙي اڏي رهي ويو. ڪافي وقت گذري ويو، ڄام سمون اتي رهي ويو. ٺٽي ۾ پچار پئي. راڻين کي پتو پيو ته ڄام تماچي هميشه موٽي اچي، اڄ هيڏي دير ٿي وئي، ڄام تماچي موٽيو ئي ڪونه، سو ڪهڙو عالم ٿيو، ڇا ٿيو جو ڄام تماچي نه موٽيو آهي. سو سڀ راڻيون سڀ سنڀري آيون. راڻيون سڀ سنڀري آيون، اچي ڇا ڏسن ٿيون راڻيون. راڻين کي نوري ڏسي نوري جي دل ۾ خوف ٿي ويو ته متان هي راڻين کي ڏسي مون سان منهن مٽي وڃي. سو چوڻ لڳي ته تون سمون آئون گدري، تون سمون آئون گدري، سما مون ۾ عيب نه جون. پسي راڻين روء سما متان مانگر مٽين هو لا. بادشاهه چيو ته نه راڻي ائين ڪڏهن به نه ٿيندو نوري منهنجي راڻين کي ڏسي مان توسان منهن ڪونه مٽيندس. پوء راڻين ڏٺو ته هڪڙو عجب عالم ڏٺو راڻيون ڏسن ٿيون ڇا ڏسن ٿيون ته ڇا ٿو ڪري ڄام تماچي چوي ٿو آيو ڄام تماچي جڏهن ڪينجهر ڪناري ته راڻين ڇا ڏٺو ته ڄارو ڄام جي ڪلهي تي هو ڄارو ڄام جي ڪلهي تي ۽ هو مڇيون پيو ماري آيو ڄام تماچي جڏهن ڪينجهر ڪناري آيو ڄام تماچي. ڪينجهر ڪناري، يارو ڄام ڪلهي تي هو مڇيون پيو ماري، آيو ڄام تماچي، هو ڪينجهر ڪناري، آيو ڄام تماچي، ڪينجهر ڪناري، يارو ڄام ڪلهي تي مڇيون پيو ماري، آيو ڄام تماچي. پوء نوريء سو نوريء جو سمي سان سڱ ٿيو سائين پوء نوريء جو ڪهڙو عالم ٿيو چوي ٿو تخت بخت تڙ ۽ تماچي هو ٻيلي سڀ پيا نوريء کي نمن. نوري جو سائين سمي سان سڱ ٿيو پوء نوري نوري ڪٿي رهي؟ شاهه صاحب چوي ٿو ته تڙ، تخت، بخت، تڙ ۽ تماچي سڀ پيا نوريء کي نمن. ٻايون، ڌايون، ٻانهيون پيون ان جا پير چمن. لڪي لياڪا پاتا پي ساري رات سمين. پر ڏني ڏيهه ڌڻين جنهن کي معافي جي مهر هڻي آ. نوري وڏي نوڙت سان هٿ ٻڌي سمي کي چوڻ لڳي ته تون سمون آئون گندري هان سما مون ۾ عيب نه لک هو هن منهنجي حال جي آهي توکي سڀ پرک هاڻي ڪارڻ رب الک سما متان مانگر مٽين تون سمون آئون گندري. تون سمون، آئون گندري، سما مون ۾ عيب نه کوڙ. پسي ککيء کوڙ، سما متان مانگر مٽين. تون سمون، آئون گندري، هو سما مون ۾ عيب هزار. پسي لهه لغار، سما متان مانگر مٽين. تون سمون، آئون گندري، مون ۾ عيب نه وي. پسي مئي ڪيڌي، سما متان مانگر مٽين. هو ۽ مهاڻن جو شاهه صاحب ڇا نقشو چٽي ٿو، چوي هڪ ڪاريون، وري ڪوجهيون، وري ڪوڙيون، اهي مور نه موچاريون. ڪاريون، ڪوجهيون، ڪوڙيون، اهي مور نه موچاريون. وٺي ويٺيون واٽ تي ککيء جون کاريون، پر انهي جون آريون ڏس ڄام سميري ٻيو ڪير سهي ميان. کارا ۽ جارا مال جني جا مڏ، سمي سيئي سيڻ ڪيا هيڻا جني هڏ، هيڻا جني هڏ، سمي سيئي سيڻ ڪيا هو ٻيلي هيڻا جني هڏ. پرتي ڄام لڏ سانگين جي سيد چوي وو. کارا ۽ ڄارا مال جني جو مڪڙيون. تماچيء جي تڪيي اچن سوارا. هاڻي مئي مڇي مارا ڏس سمي سيئي سيڻ ڪيا نار. ککي هاڻيون کاريون ان جي اڱڻ ۽ گهرن جو شاهه صاحب ڇا نقشو چٽيو آهي ته ڪهڙا انهن جا گهر هئا. چوي ککي هاڻيون کاريون جنهن جا ڇڇي هاڻا ڇڄ. پاند جنهن جي پاند سان لڳي ته ٿئي لڄ، پر سمون ڄام سهڄ ڏس اڀو ڪري انهن سان پوء سمي جا سيڻ ٿيا سائين چوي ٿيا تماچي ڄام سان اهي مهاڻا محروم تڏهن ننڍي وڏي گهندري لڳي ماڙيء مٿي ڌوم جيڪي هيا ڪينجهر جي روم سي سڀئي انعامي ٿيا ميان قدرت جا رنگ آهن سائين قدرت جا رنگ آهن نه ته ڪٿي ڄام تماچي، ڪٿي مئي مواڻي، ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي هو ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي، ڪٿي حاڪم سنڌ جو، ڪٿي مئي مواڻي، پر لکيو لوهه قلم جو، لکيو لوهه قلم جو هو پاريو پيو پاري آيو ڄام تماچي. ڪينجهر ڪناري آيو ڄام تماچي ڪينجهر ڪناري يارو ڄام ڪلهي تي هو مڇيون پيو ماري آيو ڄام تماچي. تهڙو ڪينجهر ۾ ڪين ٻيو جهڙي سونهن سندياس. مور ڇل مٿانس اڀو تماچيء تي هڻي. شاهه صاحبن مهاڻن کي ڇا چوي ته سائين ٻڌو. چوي لڌڙن جيئن لطيف چوي اهي پاڻي وجهن پاڻ. ادا سائين يا ته هر ڪا جنس يا ته پاڻي ۾ جيري رهندي يا ڪنڌيء تي جيري رهندو. ڪنڌيء تي رهڻ وارا جانور اسان ماڻهو آهيون پاڻي ۾ مري پونداسون جي پاڻي ۾ رهڻ واري مڇي جي ڪنڌيء تي رهندي ته ڪنڌيء تي مري پوندي. پر هي ڏڌڙو اهڙو جانور آهي جو پاڻي ۾ به جيرو رهي مڇ ڪنڌيء تي به جيرو رهي سي هي مهاڻا پاڻي ۾ به جيرا به ڪنڌيء تي به جيرا. چوي لڌڙن جيئن لطيف چوي هو ٻيلي پاڻي وجهن پاڻ. تن ملاحن جو ماڻ سميري ٻيو ڪير سهيو. وري روحاني رحمت ۾ ڇا چوي ٿو ته نه ڪنهن به ڄايو ڄام کي نه ڪو ڄام ويا. ننڍي وڏي گهندري آهي سڀني سيا لم يلد ولم يولد اهي نجابت نيا هاڻي ڪبر ڪبريا مان ڏس تخت تماچي ڄام جو ميان هي تڙ سڄو تڙ هن تماچي ڄام جو هو ٻيلي هو تماچي هن تڙ جو راء وڃ تماچي جي تڪيي وڃي تماچي تماچي ڳاء ته تون تماچي آ ٻيلي سڄو تماچي جو تڙ لهين ميان. سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سميون هيون سوندريون هيون راڄ راڻيون سمي ڪئي سهاڳڻ سمي ڪئي سهاڳڻ هو اکڙيون اجاري آيو ڄام تماچ ڪينجهر ڪناري آيو ڄام تماچ ڪينجهر ڪناري يارو ڄام کلي تي مڇيون پيو ماري آيو ڄام تماچ. نه وڍي نه وڪڻي نه ماري نه ڍاري. راڻيون هيون، سميون سومريون، ههڙيون مهاراڻيون هيون، پٽ راڻيون هيون، پر نوري ۾ ڪهڙي ڳالهه هئي جو بادشاهه کي وڻي وئي. ڇا ڳالهه هئي نوري ۾ جو هيڏيون سڀ ڳالهيون ڇڏي، راڻيون مهاراڻيون پنهنجي خاندان جون ڇڏي، نوري مهاڻي تي موهجي پيو بادشاهه، ڪهڙي ڳالهه هئي ان ۾؟ چوي نه وڍي، نه وڪڻي، نه ماري، نه ڍاري، کارو وڌائين کوهه ۾ نرتئون نهاري، اتان سائي پئي پر پاري، جيڪا ڄام سمي گهر سپجي ميان هو. ان جي نوڙت ۽ نيازي ڄام کي موهي ڇڏيو. هنن ۾ نوڙت نيازي نه هئي، سو شاهه صاحب چوي ٿو ته کوهه سميون، ٻن سومريون جي اچن پيون اوچي گهاٽ، جن غرور ڪيو اهي کوهه پيون، ٻن پيون. غرور انهن کي ڪم نه آيو، نوري جي نوڙت ڄام کي موهي وڌو. چوي کوهه سميون، ٻن سومريون جي اچن پيون اوچي گهاٽ، هو. ور سي ڪينجهر ڄايون جن کي تماچي جي تات، هاڻي راڻين ملا رات ڏس ماڻڪ مئي پرايو ميان. سڀئي ٿيا سڀاڳي ڪر نوڙت نيازي ڀلا ڪر بلندي ڪر نوڙت نيازي ڀلا ڪر بلندي نوڙت نيازي پيون سام سنوي جي پيون سام سمي جي هو اکڙيون اجاري آيو ڄام تماچي ڪينجهر ڪناري آيو ڄام تماچي ڪينجهر ڪناري جارو ڄام کلي تي جارو ڄام کلي تي هو مڇيون پيو ماري آيو ڄام تماچي. سائين اهو ڄام تماچي جو قصو نوري جو نوڙت سائين نوڙت وڏي نوڙت.